ڏسو اهو ڪهڙو پيارو آهي. اڃا وري اسان ڏي ٿورو ويجهو ٿيو آهي، ماشاءالله. ۽ اسان جو ولوگ توهان ڪٿان ڪٿان ڏسندا آهيو، اهو ڪمينٽ ۾ ضرور ٻڌائجو. اهو آهي مري ٿر جو توهان ڏسي سگهو ٿا ۽ پنهنجي راءِ ضرور ڏجو، اسان جا ولوگ توهان کي ڪيئن ٿا لڳن ۽ ڪٿان ڪٿان ڏسو ٿا، اهو ٻڌائجو ضرور. اهو هاڻ واپس وڃي پيو ۽ ٿر جي موسم ماشاءالله خوبصورت آهي. ان جي حوالي سان مون چيو ته دوستن سان به شيئر ڪيون. ڏسو ڪيڏو خوبصورت آهي. ۽ هي آهن ٿرپارڪر جا منظر. رات برسات وٺي هئي، موسم ماشاءالله تمام سٺي آهي.